عبدالمجید بادینی ءِ بلوچستان اسمبلی ءَ چہ تران۔ عبدالمجید بادینی ءَ گوشتگ کہ من پارلیمانی سیکرٹری آں، بلے من ءَ کابینہ ءِ دیوان ءَ توار کنگ نہ بیت۔ آئی ءَ گوشتگ، نصیر آباد ڈویژن ءِ شمار بلوچستان ءِ گرم تریں دمگانی تہا بیت۔ ترندیں گرم بوگ ءَ ابید ادا 3 کلاک لین دئیگ بیت۔ عبدالمجید ءَ گوشتگ، بااثر مردم نہراں چہ ناجائز کنکشن ءِ وسیلہ ءَ نہری آپ ءَ دزی کناں۔ نزور ءُ کسان دہکان کاراں مایوسی ءِ دیمپانی انت۔ عبدالمجید بادینی ءَ گوشتگ، اے بابت ءَ زمینداراں ہم گوشتگ، بلے ہچ نوٹس زورگ نہ بوتگ۔ عبدالمجید بادینی ءِ بلوچستان اسمبلی ءَ چہ تران۔ عبدالمجید بادینی ءَ گوشتگ کہ من پارلیمانی سیکرٹری آں، بلے من ءَ کابینہ ءِ دیوان ءَ توار کنگ نہ بیت۔ آئی ءَ گوشتگ، نصیر آباد ڈویژن ءِ شمار بلوچستان ءِ گرم تریں دمگانی تہا بیت۔ ترندیں گرم بوگ ءَ ابید ادا 3 کلاک لین دئیگ بیت۔ عبدالمجید ءَ گوشتگ، بااثر مردم نہراں چہ ناجائز کنکشن ءِ وسیلہ ءَ نہری آپ ءَ دزی کناں۔ نزور ءُ کسان دہکان کاراں مایوسی ءِ دیمپانی انت۔ عبدالمجید بادینی ءَ گوشتگ، اے بابت ءَ زمینداراں ہم گوشتگ، بلے ہچ نوٹس زورگ نہ بوتگ۔